ميربحر کي ٿو چئي علي مراد ابا ٻيڙي ٺاهي ڪجانء متان ٿلهو لڳيس. هاڻي هتو ملتان پيا وڃون تان ها ها تان به هيو جماعت ۾. مان پاڻ آهيان. بسم الله. هل هلان هل هلان هل هلان اسان جو فقير عرب ناز شيخ هو ڏٺو هوندو هن جماعت ۾ به هيو. جي. گهڻا سال ڇا انهيء به لڙهي کنئي ميربحر به. ميربحر چيو واهه پاڻي ڪندي آ ٻيڙي چواڪڙا متان ڪري اهي ڪڍي ڇڏجو. ٻيڙي او ڦيريائون پار جاٿي لڳي کينجهوء ۾ ته اهو عرب لهي ڌڪو ڏي. معنيٰ دڙي اچي ٿورو دڙي مٿان اچي ٿورو. وڃي کينجهوء جي جي. جي. لڙهين تي هلي ٿي. ڏٺم ته نالين ۾ پاڻي آهي ٻه آڱر ٽي آڱر. پٽيون هن نه ٻيڙين کي به. جي هاڻي ٻار ٻچا ٻيڙيء ۾ هجن. سڀ سڀ ٻه ٽي ٻيا پاتڻي ماڻهو. وڃون ملتان پيا جماعت هاڻي سان. ملتان ٿا وڃون. موري واري پتڻ کان ٽپياسين. ٻيڙي وڏي هئي. ٻيڙي وڏي هئي ته گولي جي مسيت جي دروازو. مان ڪشتي ڪاٺ جي هيتري جيئن نيسارو هوس. مان ان هتان پاڻي ترڪائي ڪڍي ڇڏيو. هي ڪشتي جيڪي آ فقيرن الله وارن کي هونديون آهن اها ئي. ٻيڙي وارن جي هئي. ٻيڙي وارن جي. ٻيڙي وارن جي. پوء پاڻي نٽرو ئي ڪڍندا ها جي وچ جي. تي نيسارو پر ائين نيوڍي. جي. هل هلان هل هلان هل هلان هل هلان وري جو تڪيم ته ٻيڙيء ۾ پاڻي ناڄيون ئي ڀرجي ويون. وري اها ئي ڪڍيم کنيم. اها ڊوٽي توهان جي مٿان. هاڻي بس مان ڌويو ڏوريان. واهه ماني سانول به سائين واهه. طاقت به هل هلان هل هلان الله وڌايا سائين. پاڻي مان نه هٽائي سگهيس. هاڻي سمجهان ٿو ته سير کي به سولا ڇا. اندر جو تڪيم ته بالٽي پئي آ. مان کي هتي پاڻي ڇو ني اچي. باتواڻي اڀي منٽ ٿو ڪيان بالٽي آ. هاڻي پنيء تي پاڻي توهان کي ٻيڙيء ۾ اندر آيو ۾ آيو بيٺو آ. آيو. هونء نوڙي درياء مان پاڻي پيئون پيا. پوء ته جهڙو تنهن کان گراٽ جهڙو بچي ويا. 50 60 ماڻهو هجو ڪل. مٿي اڃا ها به. ها سبحان الله. هاڻي بالٽيء مان به ڪم چڙهي ويو. ٻيڙي به سير ۾ گهڙڻ واري ٿي. پوء سير ويجهي ٿيندي آ. لڙهيون رکجي ويون. مٿي ويڻي تي ٿي ٻيڙي هلي. خليفا الله کي سنڀال مديني واري غوث کي ها سڏ بابا ڪر بسم الله. ته ساڻي ڇيڄو ڪين ته جماعت به درياهه ۾ ٿي. ها تار ۾ اچي آئون هاڻي هتي. ها ٽي ضربان ڏئي خليفي دعا. خليفو ڪهڙو هجي سائين؟ ملڪ محبوب. محبوب ملڪ بسم الله. عالم خان ڪوش موليو ٻڌو. ان جي سئوٽ به موليو ٻڌو. منهنجي ڀيڻي وئي به هينئاني. مادو با سرگير ڪنبير سڀيئون ٻيڙيء ۾ الله تي رکو مرشد مديني واري تي واهه. ايترا موليا ٻڌا. فقير. سو نه به اٿن. خليفي جي هلي ٿي دعا هلي ٿي هلي ٿي. ٻيڙي به سولي ٿي آ سير کي ڪلمبر کي. ها ها. ٻيڙي ٻڏي وئي. دڙو به نڪري ويو. ٻيڙي دڙي تي هن ٿلهي جيترو اڃا به وڌيڪ دڙو نڪري بيٺو. هاڻي اهو تار ۾ دڙو وڃي پيدا ها ٿيو. سير وچ سير. هل سبحان الله. ٻيڙي ويڻي مٿي تي ٿي هلي. ٻيڙي سڄي ٻڏي وئي. چانور ٻانور گڏ پاڇل تي رکيا ٻڏي ويا. باقي هاڻي لهنديء به هڏئون گهارو ٿي پيو. جي مسيت جو در آ جا سولو پر ايترو. هاڻي جو دڙو اچي آ پاڻيء کي هاڻي ڪڙڪو ٿو پئيس. ها. ڪڙڪو ته هاڻي ڪير پير لاهي. لاهيندو ته ڪڍي ڇڏي اڇليندو. تيک تيک پاڻي جي تيک ها تيک سائين. دڙو اچيس. ها بابا. ميربحر جو حڪم آهي ته گهوڙو پر بلا مڇي خرجڻن مان ته لٿل هئي. گهوڙي تي چڙهي ويو. گهوڙي جي پير لڳايا ڪنڊي تان پاڻي نه هيڏي ٽپيو گهوڙي تان نه هيڏي. نعرا هنيون ٻار ٻچو ٽپايون. اهي ٿا وڃن. چانورن وارو ته چانور اچي اڌ اٺ اتي ئي پيو. واهه. ابا سڀ نيت تي مدارو آ. نيت سچي آ مرشد ساڻي ساڻي آ. ها منهنجا سائين. هردم. حق آ. بسم الله. وري ابو ڳالهه ڪندو هو خليفو به ڪندو هو. چيائين اسان جماعت سان آهيون، سفر ۾ آهيون هاڻي. واهه واهه. راهه ۾، پنجاب ۾. ٿورو ڏاڍيان چوندو وڃ ته هي به لقاء ڪيون ٿا ڀرڻ جو به. پنجاب ۾ آهيون. جي جي. پاڻي به کپي ها، روٽ کپي ها. جي ابي. جماعتان به هڪ ٻه اڳي ڦريون. جي. هاڻي رات ٿي وئي، ٻوڙا هن، ڊٻا ٻوڙا هن، هاڻي انهي ۾ پئي رهياسي. ڪلو به سڪي ويا آهن اڃ کان سواء. ۽ خليفو ڪهڙو اتي هجي؟ ملڪ هيو ملڪ محبوب صاحب محبوب. جنهن ۾ توهان پهريون هيو. ها ها ها. جي جي. هل هلان هل هلان اچي خليفي چيو ته پڙهه پڙهان پڙهه پڙهان پڙهه پڙهان پڙهه اڌ رات کان پويون اڌ رات آ لائٽ لڳندي ٿي اچي اوڀارئون. اوڀارئون. هاڻي هڪ ٻئي کي گونگڙ اٿايون ٿا ته جيڪي ٻڌبا سي اچي ويا. اڳي ٻه چار جماعتان ڦريون هيون. هيئن لائٽ وئي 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 هيئن ڦري بيٺي. اٿو چڙهو گاڏيء ۾. چيائين اسان غوث جا فقير آهيون. حق. اسان راهه راهون اسان وري سج اڀرندو وري الله دعا ڪنداسين. ڪپو ڪپو پاڻيء جو ڊرم اٿس ٽرڪ ۾، ڪپو ڪپو پاڻيء جو به ڏئي ويو. پيتوسين. چيائين چڙهو. خليفي چيو بابا چڙهو. چڙهو دير نه ڪيو. چڙهياسين. اک ڇنڀ ۾ لهو. سبحان الله. اک ڇنڀ ۾ لٿاسين. ڪالهون گاڏي ڪاڏي وئي نه ڏٺيسين نه وائٺيسين نه واڪو نه زوڪو. ۽ ماڻهو گاڏيء تي گهڻا اتي سمجهو پيا ته هيا. بس اهو ئي هڪڙو هڪ جوان نظر ها هڪڙو ئي اهو جوان ڏيکاري ابو چوندو هو جي جي هڪڙو ئي جوان. حق. بس اک ڇنڀ ۾. ها بس اهو آيو پاڻ. چڙهياسين ته چيائين بس اک ڇنڀ ۾ چيائين لهو. لٿاسين هاڻي سائين پانور ته ڪو نه ها. ابي چيو مان هيئن اوڀر ويم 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 ته نلڪي تي بيٺم. ڏٺم ته غوث جي روضي کان اوڀاري کان پپل به هوندو هو، لاهي به هوندي هئي، اچڻ وڃڻ جو رستو به هو. موٽي آيو. چيائين اسان غوث تي پڄي وياسين خليفا. چيائين پڄي وياسين، چيائين پڄي وياسين. مانجي ڪڍ اچو. آئي جماعت چڙهي اتان ڪوٺيون هيون اندرون اسان پاڻ ئي ڏٺيون. ڪوٺين ۾ اچي پئي رهياسين. اک ڇنڀ ۾ يار پڄايو يار پڄايو اچي. ها دير نه. واهه. صبح ٿي خليفو آيو. محبوب ملڪ حاضر ٿئي. مريد حسين جو حڪم آ. سائين محمود شاهه جي ڏاڏي جو. بسم الله. خليفو محبوب حاضر ٿئي دير نه ٿئي. ابو چئي خليفو هڪ مان هڪ ٻه فقير ٻيا وڏا اهڙا وياسي ملياسي سائين ويٺو آ بنگلي ۾. پنهنجي به ننڊ ڦٽائين ٻئي جي به ڦٽائين. پنهنجي به ننڊ ڦٽائين ٻئي جي به. هي منهنجا هٿ مبارڪ ڏس پلوسڻا ٿيا پيا آهن. دائي به پلوسڻا ابو چئي پلوسڻا پلوسڻا. اڄ کان اڳيان راهه ۾ آئين ٿيندو راهه تنهنجو بند. اهو ڏينهن اهو شينهن ٿيو وري اسان راهه بند ڪري ڇڏيو. اهو خطري وارو دڳ نه ويندا ها. بس بس پوء راهه ئي سائين ڪٽي ڇڏيو. واهه واهه. بس گهوٽڪي خاص ميرپور ماٿيلو بس ايستائين فقراء هو پوء ته ريل ۾ چڙهندا ڏهه ڏهه روپيا ڪرايو ڀريوسين ريل ۾. سان کان پئي سائين. ڏهه ڏهه روپيا. آهي سڀ نيت تي. نيت تي سائين بسم الله.